تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 370. در این برنامه فریدون حافظی، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 370 تک‌نوازان.